بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلوان کار. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. ای اوید باوری بخوده و پیغمبری وی اینایی هنج بلی امر خوده و پیغمبری وی تشتکی دی ات دین خدا در نیخن و بخو درست نکن دهین نبن بدعچی وش خوده بطرسن و گوتنو کریار نکن یا دجی امر خوده و پیغمبری وی بد هندی خوده یا گوه دیر گوتنت هوایا و او اب انیتو کریارت هوا ی پرزانایا. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. ای اوید باوری بخود اینایو دی کفتنا پیغمبری وی کری دم هیند گل پیغمبریت آخوون هین دنگ خوب سر دنگ وی نیخن و هین بدنگ که بلند گازی وی نکن وکی هین گازی اکو دد کن و هین دم ویت آخوون وکی خلک دی حسب نکن که چو او اب پیغمبرین یا خو وکی خلک دی نه و ویانو دی کفتنا وی کارک فره هین وی چنده بکن دا کریارت هوا پیچ نبن بیهن ببحثین. إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. هندی اون ایت دنگ خو النک پیغمبر خود نظمت کن او اون ایت خود دلت وان بو تقوی جرباندین لبوریناش گنه و خیره که مزن کو بحشتا بوان النک خود هیا. إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون. هندی اون ایت الپشت مزل کتا ای پیغمبر اب دنگه که بلند گازیتا ادکن پتری آوان تناگهن کاند گل پیغمبر خود صلاف لبن ادویت او اب چطوره بن. ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم والله غفور رحيم. و اگر وان بهنا خوفره کر با حتی تو درد کویه نکوان اول نک خوده بوان دا چه تربت چنکی خوده فرمان الوان کریه او قدر تا بگرن و خوده باش گناه جبره بوی تشته وانش نازانین کری و یدلووان کار بوان لذت عذاب دانا وان دا نکریه. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. ای اوید باوری بخود اینایو دی کفتنا پیغمبری وی کری و کار بشریعت وی کری اگر فاسقه کی گوتنک بو هوا اینا برهم باورجه بکن و گوتناوی و گوهزن هین خوشه پشت راست بکن ده هین گناه کسی نکن استوی خو پاشی سراوی چنده پشمان ببن. واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم
وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون. وهين بزانن کو پیغمبر خودیت ناف هوا دا و جهینت گلوی بطوره بن چونکه اوش هوا چیتر دزانت کانه چپ گیر هوات ایت اوی خیر بو هوات ویت و دبت هوا او خرابی بخو بویت یا او اج هوا قبیل نکت اگر او د پتریا وی کاری دا یهیم بخو هلد بجرن گوهداری هوا بکت وسطیانا هوا ادوی چنده دا ده هبت بله خود باوری البر هوا شرین کر و او ات دلت هوا دا خملاند و جا هوا باوری اینا وی کفر بخوده و به امریاوی البر هوا نخوشو کرد کر اوید افصالو خطا النکهین اون يتسراست ورقا حقية جرتين فضلا من الله ونعمه والله عليم حكيم. وأفخيرا جهشتيا هوا قنجية كأجنك خده وخده أبوي يشكر قنجية بكت يبرزانايا وترفا برنا كارت بنيت خدا يكار بنجها. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين. واگر دو دستکش خودم باور بشر چون هین وان پیک بینن و جب خازن کو او کتاب خود و سنت پیغمبری و اصلاف لبن اتناف برا خدا بکن حکم و بحکم وان الرازی ببن و جا اگر دستک که تعدایی کر و دگازی هوا نهات هین شر و بکن حتی اوجی الحکم خود و پیغمبری وید زفرت و جا اگر او زفری هین بدادی صلحت نفبرا واندا بکن و هین اد حکم خدا دادی بکن و زیدگاوی لسر حکم خوده و حکم پیغمبری نکن هندی خوده حجوانت کت یت دادیت حکم خدا ادکن و آیت سالوخت ویانه بو خود براستی بنجهت کت اپرنگ که هجیوی بت. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. عندي خدان باورن ات ديني دا برانا و جهين صلحتنا برا برايت خدا بكن اگر او بشار چون و دهمي کار خدا هينش خدا بطرسن دا رحم بهوا بيتا برن. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. ای اوید باوری بخوده و پیغمبری وی اینای و کارب شریعتی وی کری کمکا خودان باور بلا یاری یا بخوب کمکا دیا خودان باور نکد بلکی اوید یاری پی اد اینا کرن اشی دی اد چیتر بن و چه جنت خودان باور بلا یاری یا بخوب چه جن دیت خودان باور نکن بلکی او جنت یاری پیت اینا کرن شی دی اد چیتر بن و هندکش هوا بلا بحث عیبت هندکا نکن و نصنافت کرد هین السر ایکو دو ندانن در کفتنا هوا جره
پشتی که هین هاتینت اسلام دا پیس سالوخت و ناوه و هچیش وی کاری توبه نکت او اون یتبکر ناوان گناها زورداری الخوکری. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. ای اوید باوری بخوده و پیغمبری وی اینایو کار بشریعت وی کری هین گلک خوش هنده بدن پاش که هزرا خرابیش خودم باورا بکن چونکی هنده که جوه هزده گنه و هین العیبت مسلمانا نگرین و هنده که جهوه اد پشت هنده کارا نکامی و غیبتا و نکن اره ما ایک جهوه دویتن گوشت برای خوب خود و او یمری او نوید و جابله و غیبتا و جی نوید و هین اج خوده بطرسن هندی خوده یا پرتو باورگیر بنیت خویت خودان باوره و یدلو وانکار ابوان. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. ای گلی مروفا هندی امین مهینش بابک بتنک و آدمه و دیکک بتنک و حوای آفراندینه لجان نسبا کسی اجیا کسی باشترنینه و جلای دونده و مهین کرنه گلک ملت و ایجاخ دا هندک جهوه هندکا بنیاسن هندی باشترین هوای لنک خوده اوایش همیا پتر تقوایا خوده بکت هندی خوده یا اب تقوا دارای پرزانای و پوانی شارزای. قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم وإن تطيعوا الله ورسوله لا يلتكم من أعمالكم شيئا إن الله غفور رحيم. عربت دشته گوتن ما به تمامی باوری بخوده و پیغمبری وی این آیا تو ای پیغمبر بیجوان هی نبیجن ما باوری که تمام هیا بلی بیجن ما خود تسلیم کریه و باوری هشتا نچویت دلت هوا دا و اگر هین گوهداری خوده و پیغمبری وی بکن او تشتکیش خیرا کریارت هوا اج هوا کم ناکت اندی خوده یا باش گناه جبره بوی یش گناهت خود توبه بکت و پوی دلوان کاره و فایته پاش و برنه بوی یه خو اب باوری و دیچون سنته اد این تدره و کریار توی دجیوه چنده بن. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. اما خودم باور اون ایت باوری بخوده و پیغمبری وی اینایو کارب شریعت وی کری باشیت باوری خدا دو دل نبوین و بمال و جان خود جهادت ریکا خوده و رازیبون ویدا کری او اون ایت راستگو ات باوری خدا. قل أتعلمون الله بدينكم والله يعلم ما في السماوات وما في الأرض والله بكل شيء عليم. تو ای پیغمبر به جوان عربت دشته ارهین دین خو و ایتشتت دل خدا اب خودت دن زانین و خوده هر تشتکی العسمانه و العردی هید زانت و خوده هر تشتکی پرزانایا
تشتت دلت هوا دا هی البروی برزنا بد چو باوری بد چو کفر چو باشی بد چو خرابی يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين. في عربت دشت مسلمان بونو پشتوانی خوبوت ای پیغمبر السرتا دکانا منت تو بجوان هین مسلمان بون خو السر من نکانا منت چونکی مفایوی چنده بو هوت زفرت و خود منت الهوا کریا کو بره هوا دایا باوریا پوی او به پیغمبری وی اگر هینت باوریا خودت راست گونه. إن الله يعلم غيب السماوات والأرض والله بصير بما تعملون. هندي خدايا تشتي نبر چاو العسمان و عرديت زانت تشتك جل بروي برزنابت و خدا بكريارت هوا يبينره و او ده هوا سراوان جزادت اگرت باش بن او ده باشيه ده هوا و اگرت خراب بن او ده خرابيه ده هوا.